بارابەر ھەممىمىز ئىجادىي ئەمگەك ئالدىدا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ما سانائەتلەشمىگە كېلەيلى، بۇنچە بىلگىلەرگە ساھىب بولدۇم. ئۇنىڭدىن كېيىن مېتودلار بىلەن چۆزدۈم. چۆزگەندىن كېيىن مەن تەبىئىي بىر ئەھۋالدا بىر سانائەتچىلىككە ئېرىشكەن بولىمەن. مەن سانائەت قىلىۋاتىمەن. ئۇ زامان مەن ئولتۇرغان يەردە، ئەۋەلقى برېژىنسكىينىڭكى دەپ بەرگەندەك، ئولتۇرغان يەردە راپور يازالايمەن. مەن مۇنداق قىلسا بولىدىكەن، ئانداق قىلسا بولىدىكەن، ئۇ بۇ دەپ. ئەمما ھەر ئىنساننىڭكى قابىلىيىتى ۋە يېتەنەكلىرى ئۇنچە نېمە ئەمەس. بەزى يەرگە كەلگەن چاغدا كوللېكتىپ ئىشلىمەك مەجبۇرىيەت. مىسالغا، مەن ئارابچە بىلمەيمەن، سىلەر بىلىسىلەر. ئاراب دۆلىتى بىلەن مۇناسىۋەتلىك نەرسىلەرنى ئورتاق چېلىشىش. مۇنداق قىلماق لازىم. بۇنىڭدىمۇ ئۆز ئالدىغا بىر سەنئەت دېگەن نەرسە بار. ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك، يەنى ئۇنىڭ ئۇقۇمى، تانىمى بىلەن مۇناسىۋەتلىك مانا مۇشۇ يەرگىچە ئەمدى. بۇ ياخشى چۈشەندۈرەلىدىممۇ، مەن ئۆزۈممۇ ئىشەنمەيۋاتىمەن. چۈنكى نۇرغۇن 20 يىل بولدى بولمىدى، مۇشۇنىڭ بىلەن شۇغۇللىنىۋاتىمىز. ئوقۇمىغان كىتابلارمۇ قالمىدى، ھەممىسىنى ئوقۇۋاتىمىز. نۇرغۇن نەرسىلەرنى ئوقۇغان چاغدا ئاۋۇ تەپەككۇر قىلىپ ئۇنى چۈشىنەلەيدىكەنسەن. ئەمما ئۇنى ئېلىپ مۇنداق سىزىپ يېزىپ جۈملىلەر بىلەن چۈشەندۈرگەندە بەك تەسكەن. دېمەككى، ئىستراتېگىيە دېگەن ئۇقۇم ناھايىتى ئولتۇرغان، يەنى نەق مۇنداق بىر سىزىلغان ۋە چۆزۈلگەن بىر مەسىلە ئەمەسلىكىنى كۆرسىتىدۇ. ھەمدە نورمالدا بىز جەمئىيەتتە ئىستراتېگىيەنى يامان جىق ئىشلىتىمىز. ئۇ جەھەتتە دېگەن ۋاقتىدا ئىستراتېگىيە دېگەن بۇ كەلىمە، بۇ تېرىم ناھايىتى ھېلىقى، نېمە دەيمىز، قاشارلاشمىش، ناھايىتى بىر تەمسىز، ناھايىتى لاۋزا بىر نېمىگە ئايلىنىپ قالدى. چۈنكى پەلەمپەيدىن چۈشسەممۇ، «Ben strateji kullanıyorum.» پەلەمپەيدىن چىقسىمۇ، «ستراتېگىيە» دەيدىغان بولۇپ قالدى، شۇنداقمۇ؟ ئاشۇنداق ئىشلىتىدىغان بولۇپ قالدى. دېمەككى، بۇنىڭكى ئۇقۇمى ئۇ بۇلاردا سورۇن بولغاچقا، پروبلېم بولغاچقا، مۇشۇ نەتىجىنى ياراتقان بولدى. ئەمما ئىككى ساھەدە ناھايىتى ياخشى ئىشلىتىۋاتىدۇ بۇ ستراتېگىيەنى. بىرسى ئەسكىرىي جەھەتتە، زاتەن ئەشەدىن تۇغۇلۇپ كەلگەچكە، ئىككىنچىسى شىركەتتە. كامۇ يۆنىتىمى بولسۇن، شىركەت يۆنىتىمى بولسۇن، ھۆكۈمەت يۆنىتىمىدە بولسۇن، ھەممىسى مۇشۇ ستراتېگىيەنى ناھايىتى ياخشى ئىشلىتىدۇ. ستراتېگىيەنىڭكى ئىشلىتىشىندە ئەڭ كۆپ يېزىلغان كىتابمۇ شىركەتلەرنىڭكى باشقۇرۇشى بىلەن مۇناسىۋەتلىك، يەنى ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك. ناھايىتى ياخشى بۇنى ئىشلىتىۋاتىدۇ. ئەمما بىزدەكلەر، مەسىلەن، بىر دۆلەتنىڭ ستراتېگىيەسى، ئۇ پولىتىكىسى، شۇنى بۇنى قىلىشتا ئامېرىكىلىقلار ۋە ئىنگلىزلار ياخشى، ئەمما ئۇلار كۆپىنچە زاماندا خەۋپسىزلىك مەسىلىسى ئۈچۈن ستراتېگىيە تەتقىقاتلارنى قىلىۋاتىدۇ. ھازىر مەن دەپ ما سىستېما بىلەن دېگەنلەرنى بەك دېگەنلەر يوق. نېمە ئۈچۈن مەن بۇ سىستېمىنى بۇنداق چۈشەندۈرىمەن دېگەن ۋاقتىدا، مۇشۇ يەردە ئولتۇرغانلارنىڭكى يادا قىسمەن ئۇيغۇرلارنىڭكى ئىستەنىۋاتقان مەنپەئەت نېمە؟ مۇستەقىل. دېمە؟ مەنپەئەتىمىز. چۈنكى نېمە بولدى؟ بىز ياشىمايۋاتىمىز، ئېزىلىۋاتىمىز، سۈمۈرۈلۈۋاتىمىز، ئۇ، بۇ ۋە كازا. بۇ بىر ۋەزىيەت. بۇنىڭغا قارىتا بىزنىڭكى نىشانىمىز بولۇش لازىم. نىشانىمىز مۇستەقىل. يەنى ئەبەيمۇ مۇستەقىل بولدى، شۇ مۇستەقىل بولدى. ياشىماق، بىرىنچىسى ياشىماق. ياشىماق ئۈچۈن مۇستەقىل بولۇش لازىم. شۇنداققۇ؟ مۇستەقىل بىر نىشانمۇ؟ تامام. نىشان بولغانغا قارىغان چاغدا بىز ئۇ نىشانغا ئېرىشمەك ئۈچۈن، ئەبەي ئەركىن ئەكرەمنىڭكى نېمىسىدەك، نىشانغا ئېرىشمەك ئۈچۈن قولىمىزدىكى بار، مەيلى ئولۇملۇق، ئولۇمسىز، مەنپىي، ھەممىسىنى بىرلىكتە باھالاپ، ئۇنى قانداق تەقسىمات قىلىپ، ئۇنى قانداقلارچە ئەمەلىيگە ئىشلىتىشنىڭ سەنئىتى. يەنى بۇ سىستېما بىلەن چۈشەندۈرۈش ئەسلىدە ئۇ مەقسەت. بۇنى بۇ كېيىنكى نېمىدە، لېكسىيەدە مەن بۇنى رامكىسىنى سىزىمەن. ۋە بىرلىكتە قىلىمىز ئۇنى. مىسالغا مەن دەيمەن، بىزنىڭكى مەنپەئەتىمىز نېمە؟ دىنىي ئېتىقادىمىزنى ياشىمايۋاتىدۇ، مەدەنىيىتىمىزنى، تىلىمىزنى، شۇ بۇ ياشىمايۋاتىدۇ. بۇ بىر نېمە؟ چىقار، مەنپەئەت. بۇنى قوغداش ئۈچۈن بىر نىشان قويماق لازىم. نىشان نېمە؟ مۇستەقىل. باشقا نىشاندا بولۇش مۇمكىن. مىسالغا، ئاپتونوم رايون. مىسالغا، فېدېراتسىيە. مىسالغا، باشقا. ئۇمۇ بولىدۇ. ئانى قوغداش ئۈچۈن نىشان. سىلەرنىڭ نىشان مۇستەقىلسا، مۇستەقىلغا قاراپ ستراتېگىيەنى قويىمىز-دە. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئېكشن پىلانىدىن تۇت، ئۇ دوكترىنىغا قەدەر، دوكترىن، يەنى ئىدىيە. ئىدىيە يارىتىمىز. چۈنكى بىر تەشكىلاتنى ماڭغۇزماق ئۈچۈن ئىدىيە لازىم. ئىدىيە ئۇلارنىڭ روھىدۇر. قەدەم قىلغۇزغان كۈچتۇر، روھتۇر، روھ كۈچىدۇر، ئۇ بۇ. ئۇنىڭ بىلەن باشلايدۇ ئەمدى. ئەمما مەن بۇنى چۈشەندۈرۈش ئۈچۈن بىرىنچى ۋە بۈگۈنكى نېمىنى چۈشەندۈرۈشكە مەجبۇر قالدىم. يەنى بۇرۇنقى تەجرىبەمگە قارىغان چاغدا مۇشۇنى چۈشەندۈرمىسەم، ئۈچىنچى باسقۇچقا كېلەلمەيدىكەنمىز ۋە بىر سۈرۈ نېمىلەر بار، پروبلېمىلار بار. ئەمدى مەن قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە ئىستراتېگىيە تەتقىقاتنى بىر چۈشەندۈرەي. ئىستراتېگىيە تەتقىقات 1954تە ئوتتۇرىغا چىققان بىر ئۇقۇم. بۇ دا ئەنگلىيەنىڭكى بىر ئىستراتېگىيە تەتقىقات ئىنستىتۇتى دېگەن بىر خەلقئارا ئىستراتېگىيە تەتقىقات ئىنستىتۇتى دېگەن بىر ئىنستىتۇتنىڭ قۇرۇلۇشى ۋە ئۇنىڭ قۇرۇلۇشىنىڭكى ئىسمى ئاشۇنداق قويۇلغاچقا، ئاشۇنداق بىر ئۇقۇم ئوتتۇرىغا چىقتى، ئىستراتېگىيەلىك تەتقىقات. ئىستراتېگىيە تەتقىقات دېگەن نېمە دېگەن ۋاقتىدا، ئەبەي دەپ ئۆتكەندەك، سىياسىي، ئىقتىسادىي، ئەسكىرىي، تېخنولوگىيە، جەمئىيەت، ھەممىنى ئىچىگە ئالغان بىر تەتقىقات. مىسالغا، ئىستراتېگىك ئىستىخبارات. ئىستراتېگىك ئىستىخبارات دېگەن گەپ بىر دۆلەتنىڭ، بىر جەمئىيەتنىڭ ئاشۇ نوپۇسۇندىن جۇغراپىيەگىچە، ئاشۇ ھېلىقى ئەركەكلەر قانچە، نېمە، ئايال كىشى قانچە، سانى قانچە، ئۇلار نېمە يەيدۇ، نېمە ئىچىدۇ، قانداق ئويلايدۇ، قانداق، ھەممىسىدە بۇ ئىستراتېگىك ئىستىخبارات دېگەن. ئىستراتېگىك زېھنىيەت، ئىستراتېگىك چۈشەنچە، نۇرغۇن مۇشۇنداق ئىسىملار بار. ئىستراتېگىك تەتقىقات ئەنگلىيەدىن باشلىغاچقا، ئۇنىڭكى ستىلى بىراز نېمە، ئىنگلىزلارنىڭكى ئۇ چۈشەنچىسى بىلەن. ئەمما پۈتۈن دۇنيا بۇنى قوبۇل قىلدى. شۇنىڭ بىلەن نۇرغۇن مۇشۇ think tank قۇرۇلۇشلار، think tank، چۈشەنچە قۇرۇلۇشلار پەيدا بولدى. ھە، 1954تە يوقمىدى بۇ؟ 1954تىن خېلى خېلى ئەۋۋەل بارتى. ئەمما مۇنداق بىر ئىسىم قويۇلمىغان. شۇنىڭ بىلەن بۇ ئىسىم قويۇلغاندىن كېيىن پۈتۈن مۇشۇ بۇرۇنقى قۇرۇلغان ئاشۇ ئىشنى قىلىۋاتقان تەتقىقات مەركەزلەر ھەممىسى ئومۇمىي مۇشۇ ئۇقۇم بىلەن تانىملامايا باشلىدى. شۇنىڭ بىلەن ھەممە دۆلەت دوراپ بېقىپ قىلىۋاتىدۇ ھازىر. مىسالغا، ئامېرىكىنىڭكى بىر تەتقىقاتچىنىڭكى ھېسابىغا قارىغان چاغدا دۇنيادا 5000دىن جىق تەتقىقات مەركىزى باركەن، يەنى ئىنستىتۇت بولسۇن ۋە يا مۇشۇنداق. ئۈچتە بىرى ئامېرىكىدىكەن. ئۈچتە ئىككىسى باشقا دۆلەتلەردە. ئامېرىكىنىڭكى تەتقىقات مەركەزلىرىدە ئەڭ چوڭلىرى ناھايىتى چوڭ. يەنى بىر قانچە مىليارد بۈدجېسى بار، بىر قانچە مىليارد دوللار. ئەڭ كىچىكلىرى، ئەڭ كەمبەغەللىرىدىمۇ بەلكى بىر قانچە مىڭ دوللىرى بار. دە، مۇنداق. ئەڭ چوڭلىرى ئەمدى چوڭ ئىشلار بىلەن شۇغۇللىنىدۇ، ئەڭ كىچىكلەر كىچىك ئىشلار بىلەن. كىچىك ئىش قانداق ئىشلار دېگەن ۋاقتىدا، بەزىلىرى ئاياق، ئاياققابى، ئاياق تەتقىقات مەركىزى. بۇنىڭ نېمە ئەھمىيىتى بار؟ مىسالغا دەيلى، خىتايلار ئاياق كىيسە، قانداق ئاياقنى خالايدۇ؟ قانداق رەڭ، قانداق مودېل، ئورتوپېدىك ھالى، ئۇ بۇلارنىڭ ھەممىسىنى تەھلىل قىلىپ، تەتقىق قىلىدۇ-دە. ئۇنىڭدىن كېيىن بىر نەتىجە چىقىرىپ، دەيدىكى، شىركەت، مۇشۇنداق ئاياق ئىشلىسەڭ، خىتايدا ياخشى ساتالايسەن. شۇنىڭ بىلەن ئۇ شىركەت ئانىڭ نېمىسىنى پۇلغا ئالىدۇ. يادا شىركەت ئاشۇ تەتقىقاتچى يادا ئۇ تەتقىقات ئىنستىتۇتىغا دەيدۇ، خىتايلار قانداق ئاياق كىيىدۇ، سەن ئاشۇنى ماڭا بىر خۇلاسىلاپ بەرسەڭ دەيدۇ. ئۇ پروژە شەكلىندە بولىدۇ. نۇرغۇن دۆلەتلەر، ھۆكۈمەت ئاشۇنداق يەرلەرگە پۇل بېرىپ قىلغۇزىدۇ. مىسالغا، خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىيا سىياسىتى قانداق بولار؟ بىزمۇ ئوتتۇرا ئاسىياغا كىرمەك ئىستەيمىز. خىتاي بىلەن توقۇنۇشۇپ قالساق قانداق بولىمىز؟ قانداق بولمايدىغان؟ مۇشۇنى كىم ياخشى قىلالايدۇ؟ تۈركىيەنىڭكى بىر تەتقىقات مەركىزى. ئەشەگە پۇل بېرىدۇ، سەن مۇشۇنى قىلىپ بەر دەپ. ئۇنىڭدىن كېيىن ئولتۇرۇپ قىلىپ بېرىدۇ. ئۇلارنىڭ ئىستىگىنىدەك ھالىغا ئەكېلىپ بېرىدىغان گەپ. بۇ يالغۇزلا ھۆكۈمەت ئەمەس، ھۆكۈمەتكە باغلىق نۇرغۇن باقانلىقلار، ئۇ بۇلارمۇ مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ. تۈركىيە يېڭىدىن، تېخى يېڭى ئۆگىنىۋاتىدۇ. 90-يىللاردا بۇ باشلىغان، ئەمما ئامېرىكىدا كونا، ئەنگلىيەدىمۇ كونا، خىتايدا بولسا 1956لاردا باشلىغان. ئەمما ئۇ ۋاقتىدىكى ئىدېئولوگىيەنىڭكى سەۋەبى بىلەن خىتاي بەك تەرەققىي قىلدۇرالمىغان. خىتاينىڭكى تەتقىقات ئىنستىتۇتى مەركىزى دېگەن يەرلەر كۆپىنچە دەۋلەتنىڭكى، ھۆكۈمەتنىڭكى سىياسىتىگە ئىزاھ قىلىش بىلەن. يەنى خۇ جىنتاۋ بىر نېمە دەيدۇ، سىياسەت مۇنداق، ۋاي، بەك ياخشى سىياسەت، بۇ سىياسەت نەتىجىسى مۇنداق ياخشى، ئانا ئۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن پۇقرالار ئوقۇپ، ھە، ياخشى نەرسە ئوخشايدۇ دەيدۇ. ئەمما ئەبەي دېدۇق، ھەر ئىنسان ھەممە نېمىنى كۆرەلمەيدۇ، ئالدىنى بەلكى كۆرەلمەيدۇ ۋە يا بىر توساقلىق چىقىدۇ. بۇنى كۆرسەتمەيدۇ. كۆرسەتمىگەندىكىن ئاز سىياسەت بېرىپ بىر يەرگە تاقىشىپ يادا زىيان بېرىدۇ. ھېلىقى زىيان بېرىپلا ئۆتەپ كەتسە مەيلى. بەزەن ئۇ زىيان قايتىپ ساڭا زىيان بېرىدۇ، قىلىۋاتقان ئىشنى يېرىم تاشلاپ قويغاندىن كېيىن ئانداق بولىدىغان ئەھۋال بار. ئەمما ھازىر 90-يىللاردىن كېيىن خىتايلارنىڭكى تەتقىقاتى بىراز ئۆزگەردى. ئامېرىكىنىڭكى بۇ think tank، بۇ نېمە، چۈشەنچە قۇرۇلۇشلارغا ئوخشىتىپ قىلىۋاتىدۇ. بىر مىسالنى بېرەي. بۇ ھارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ نېمە، كېننېدى ئىنستىتۇتى بار. كېننېدى ئىنستىتۇتى دۇنيانىڭكى لىدەرلەرنى يېتىشتۈرىدىغان يەر. خىتايمۇ 10 تانە نېمە، تەتقىقاتچىنى تېپىپ، ئەشەدە ئوقۇتايلى دەپتۇ. شۇنىڭ بىلەن مۇراجىئەت قىلسا، ئۇلار دەپتۇ، بىز دەۋلەتنىڭكى يادا بىر پارتىيىنىڭ ئەۋەتكەن ئادەملەرنى ئوقۇتمايمىز. بىز شەخسىي مۇنداق، مۇنداق. خىتاي شۇنىڭ بىلەن باشقا بىر يول تاپايلى دەپ، خوڭكوڭدا بىر باي ئايال بار، ئۆلۈپ كەتتى. گوڭ شىڭرۇ دېگەن. يەنى ئاسىيانىڭ ئەڭ چوڭ ئايال بايى ئىدى. ئۇ ئانىڭدىن كېيىن ئوتتۇرىغا چىقىپ، كېننېدى ئىنستىتۇتىغا نۇرغۇن نەچچە مىليون دوللار بەردى، باغىشلىدى. ئۇنىڭدىن كېيىن مەن 10 تانە ئوقۇغۇچى ئەۋېتىمەن. بۇلارنىڭ پۇللىرىنىڭ ھەممىسىنى مەن بېرىمەن. ئۇ بۇ دەپ ئۇلارنى ئوقۇتتى. مىسالغا، بىر قانچە قارار ئوقۇدى. بىرىنچى قاراردىكىلەر 10 كىشى ھەممىسى ئوقۇپ، ئامېرىكىغا، نېمە، خىتايغا قايتتى ۋە يازغان نېمىلىرى بار، تېزىلىرى بار، دوكلاتلىرى. مىسالغا، بىرسى ئامېرىكا كونگرېسسى خىتاي سىياسىتىندە قانداق رول ئوينايدۇ ۋە قانداق كۈچى بار، قانداق تەسىر. بىرسى پېنتاگوننىڭكى قانداق بولىدۇ، بىرسى نېمە، ئىنسان ھەقلىرى تەشكىلاتى قانداق بولىدۇ دەپ 10 ساھەدە ئامېرىكىنىڭ خىتاي سىياسىتىنى يازغان گەپ. بۇ 10 تانە قايتىپ كەلگەندىن كېيىن ئامېرىكا خىتاي سىياسىتى قانداق بولىدىغانلىقىنى سەن ھېچ بولمىسا بىلەلەيسەن ۋە ئۇنىڭغا قارىتا تەدبىر ئالالايسەن. شۇنىڭغا ھازىرقى خىتاينىڭكى بەزى ئىستراتېگىيە تەتقىقات مەركەزلەردە ئوبيېكتىپ ۋە سىياسەتتىن بىراز يىراق تۇرۇپ يازىدىغانلارمۇ پەيدا بولدى ۋە ھۆكۈمەتمۇ ئاستا-ئاستا ئۇنى قوبۇل قىلىشقىمۇ باشلىدى. يەنى ئامېرىكىنى دېسەك، ئامېرىكا زاتەن ئەبەي دەپ بەرگەن نۇرغۇن ھېلىقى مىساللار بولدى. بۇ think tank قۇرۇلۇشلار، ئىستراتېگىيە تەتقىقات ئامېرىكىدا باشلىدى، ئەمما ئەبەي دېگەندەك ئىستراتېگىيە چۈشەنچە ئاجىز بولسىمۇ، ئەمما پراكتىكتا ناھايىتى كۈچلۈك بولغاچقا ۋە ئۇ يەردە ئىشلىگەن ئادەملەرنىڭ ھەممىسى ئانگلو ساكسون ئەمەس. ئاسىيالىق ۋە ئافرىقىلىق ۋە ئۇ ۋە بۇ ۋە باشقا، يەنى باشقا مەملىكەتنىڭكى ئالاھىدە ئادەملەر بۇ يەرگە كېلىدۇ ئامېرىكىغا. ئامېرىكا ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىن ئىستىپادە قىلىدۇ. نەيسە. ئامېرىكىنىڭكى نۇرغۇن بۇنداق قۇرۇلۇشلار بار، ئەمما قۇرۇلۇشلار بىر قانچىگە بۆلۈنىدۇ. مىسالغا، دېموكرات تەرەپنى، يەنى دېموكرات پارتىيىنى تۇتقانلار بار. جۇمھۇرىيەتنى تۇتقانلار بار. لىبېرال قىسىمدا قالغانلار بار. بۇنداق چوڭ نېمىلەر بار، think tank قۇرۇلۇشلار بار. بۇ قۇرۇلۇشلار ھەر زامان ئامېرىكىنىڭكى نېمىسىنى تەسىر يەتكۈزەلەيدۇ، سىياسىتىگە، تاشقى سىياسىتىنى. چۈنكى ئامېرىكىدا ئەبەي دەپ ئۆتكەندەك، باشتا بۇ يەردىن پىكىر ۋە نېمە، كۆز قاراشلار، پىكىرلەر ئوتتۇرىغا چىقىدۇ ئاكادېمىك ئولاراق. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئۇلۇسال گۈۋەنلىك كونسېيىدا ئۇنى سىياسەتكە ئايلاندۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن سىياسەتكە ئايلاندۇرۇپ بولۇپ، باشقانغا تاپشۇرىدۇ، باشقان ئۇنىڭغا قاراپ ئىش قىلىدۇ. يەنى ئىجراغا كېتىدۇ. شۇنىڭغا ھەر think tank قۇرۇلۇش ئاشۇ ھۆكۈمەتنى تەسىر يەتكۈزىمەن دەپ تازا تىرىشىدۇ. يېڭى-يېڭى كۆز قاراشلارنى، يېڭى-يېڭى نەرسىلەرنى ئوتتۇرىغا قويالايدۇ. بولۇپمۇ مۇشۇ كېيىنكى مۇشۇ 10-15 يىلنىڭ ئىچىدە قۇرۇلغان، يېڭى قۇرۇلغان ئامېرىكاندىكى think tank قۇرۇلۇشلار ئوباما ھۆكۈمىتىگە بولغان تەسىرىنىمۇ ناھايىتى راھەت كۆرۈۋاتىمىز. مىسالغا، ئوبامانىڭكى خىتاي سىياسىتى، ئوبامانىڭكى ئىقلىم ئۆزگىرىشى بار، ئۇنىڭدىن كېيىن نۇكلېئار سىلاھلارنىڭ قانداق قىلىش، ھەممىسى مۇشۇ سىياسەتلەر ئاشۇ think tank قۇرۇلۇشلاردىن سۇنۇلغان دوكلاتلاردىن ئىستىفادە قىلىپ ئوتتۇرىغا قويغان. بۇنىڭ بىر مىسالىنى كۆرۈپ باقايلى. ماۋۇ يېڭى قۇرۇلغان think tank قۇرۇلۇشلار. بۇ 98دىن 2007گىچە. Think tank قۇرۇلۇشى كۆپىنچە زاماندا ئاشۇ سىياسىي مەركەزدە بولىدۇ. مىسالەن، ۋاشىنگتوندا، ئانكارادا دېگەندەك. كۆپىنچە ئاشۇنداق، چۈنكى سىياسەت مەركەزگە يېقىن بولغاچقا، سىياسەتچىلەر بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرالايدۇ. مىسالغا، ئانكارادا مىللەت ۋەكىلى كۆپ. مەيەرگە بىر ئىككىسى كېلىپ قالسا، ھاي بولسا، ئانكارادا كۆپ تاپىسەن. مىنىستىرمۇ؟ ئەگەردە بىر ئىككىسى بىلەن تونۇشۇپ قالساڭ، بىرلىكتە تاماق يېيەلەيسەن. ئۇيغۇر ئاشخانا بولغان بولسا، ئەكېلسە تاماق يەيمەن بىرلىكتە. ئۇيغۇر مەسىلە يادا سېنىڭ ئۆزۈڭنىڭ شەخسىي مەسىلىنى ھەل قىلالايسەن. يەنى سىياسىي مەركەز مۇھىم بۇنىڭ ئۈچۈن. مانا شۇنداق تۇرۇقلۇق، مىسالەن، كالىفورنىيە بىراز يىراق سىياسىي مەركەزگە، ئەمما ۋىرجىنىيە بىراز يېقىن، يەنى بىلىسىلەر، ۋاشىنگتون DCگە. كۆپىنچىسى ۋاشىنگتون DCدە. ماۋۇ ئەڭ ئاخىرقى سىراغا قارايدىغان بولساق، بۇ ئامېرىكىنىڭكى باشتا كەلگەن 50 ئاتاقلىق ۋە تەسىرلىك، ئاتاقلىق ئەمەس، تەسىرلىك چۈشەنچە قۇرۇلۇشلارنىڭكى سىرالىماسى. ئەڭ ئاخىرىدا قالغان 35. بۇ دا Center for New American Civilization. بۇ 35- بولغان تەقدىردىمۇ مۇشۇ كېيىنكى مۇشۇ 2011 يىلىندا بۇلار ناھايىتى ئاكتىپ ئىشلىدى. بىر قانچە راپورى مۇشۇ ئوباما ھۆكۈمەت تەرىپىدىن قوبۇل قىلىندى. ئەڭ ئاخىرقىدىچۇ. بۇ 35- بولغان بىلەن. بۇنىڭ ئىچىندە ئوباماغا يېقىن بولغان بىر قانچە دانە think tank قۇرۇلۇشى بار. بۇ يەردە بىر كېيىنكى نېمىسىندە كۆرەلەيمىز. ما بىرىنچى سىرادىكى ئىسىملەر. بۇ ئىسىملەر ھەممىسى think tank قۇرۇلۇشىدىكى مۇتەخەسسىسلىرى. ئىككىنچى سىرادا بۇ مۇتەخەسسىسلەر ئوباما ھۆكۈمىتىدىكى ئۇ نېمىلىرى، گۆرەۋلىرى. كۆرۈۋاتىسىلەر. دىش ئىشلار باكان ياردىمچىسى بار. ئۇنىڭدىن كېيىن ئاسىيا پاسىفىك مەسىلىدىن سورۇملۇ دىش ئىشلار باكانى بار، ساۋۇنما باكان ياردىمچىسى بار، ساۋۇنما پولىتىكا كومىسسىيونى ئۈيىسى ۋەسايىرە. نۇرغۇننى كۆرۈۋاتىمىز مۇشۇ يەردە ساناڭ. بۇ تېخى تېپىلغان، تېخى بىلمەيدىغانلىرىمۇ باردۇ بەلكى. يەنى ئوباما ھۆكۈمىتىندە نۇرغۇن مۇشۇ think tankتا ئىشلەپ، ئاشۇ ھۆكۈمەتكە كىرگەن ئادەملەرنى كۆرۈۋاتىمىز بۇ يەردە. بۇ ئۈچىنچى سىرادىكى ئاشۇ قايسى think tank قۇرۇلۇشىدىكى مۇتەخەسسىسلەرنى كۆرۈۋاتىمىز. مىسالغا، Center for New American Century، ئۇندىن سونرا ستانفورد ئۇنىۋېرسىتېتىنىڭكى Center International Security ۋە Operation دېگەن قۇرۇلۇش بار. يەنى ئۈچ دانە think tank قۇرۇلۇشىدا قانچە ئادەم بار بۇ يەردە؟ بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز، توققۇز، 10، 11، 12، 13، 14، 15، 16. يەنى ھۆكۈمەتتە 16 دانە ئۈچ think tank قۇرۇلۇشىدا 16 ئادەم كىرىپتۇ. بۇ ئادەملەر چوقۇم ئوبامانىڭ سىياسىتىنى تەسىر يەتكۈزىدۇ. مۇشۇنداقلا بولىدىغان بولسا. شۇنىڭغا بۇ ئەھۋال بارغانسېرى نۇرغۇن دۆلەتلەردىمۇ مۇشۇنداق تەرەققىياتلار مەيدانغا كېلىۋاتىدۇ. يەنى بىر دۆلەتنىڭكى سىياسىتىنى، مەيلى تاشقى، مەيلى ئىچكى سىياسىتىنى تەسىر قىلىش ئۈچۈن چوقۇم چۈشەنچە بىلەن، ئىدىيە بىلەن تەسىر قىلماق لازىم. ئۇ ۋاقتىدا سېنىڭ چۈشەنگەن ئۇ يولدا مېڭىش مۇمكىن. شۇنىڭغا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئارىسىندىمۇ مۇنداق ئادەملەرنىڭكى يېتىشىشى ناھايىتى مۇھىم. ھەم نەتىجە ئېلىشتا ئاسان بولىدۇ، يەنى ئەگرى-توغاي يوللاردا كەتمەيلا، مۇشۇ مېتود بىلەن، يۆنتەم بىلەن نەتىجە ئالغىلى بولىدۇ. ھەمدە ھۆكۈمەتنىمۇ تەسىر قىلغۇزغىلى بولىدۇ. ھۆكۈمەتنى تەسىر قىلىدىغان نەچچە يوللار بار. بىرسى مۇشۇ ئىلمىي يولى، مانا ھازىرقى ئىستراتېگىيە. مىسالغا، بەزەندە كامويۇ ئولۇشتۇرماق، جامائەت پىكرىنى شەكىللەندۈرمەك، جامائەت پىكرى بىلەن ھۆكۈمەتكە بېسىم ئىشلىتىش، مىسالغا، ئۈرۈمچى ۋەقەسى مۇشۇنداق بولدى. شۇنداققۇ، جامائەت پىكرى كۈچلەندى، ئۇ بۇ. خىلمۇ خىل يولى بار، ئەمما بۇ بىر تانىسى. ئەمما بىز بۇنىڭغا ئەھمىيەت بەرمەك مەجبۇرىيەتتىيىز. يامان ئۇزۇن سۆزلەپ كەتتىم، ھە. بۇ مەشەگىچە بولسا، سىلەرنىڭكى سوئال ئۇ بۇ بولسا، جاۋاب بېرەي. بىر مەسىلە ئوتتۇرىغا قويالماي. مەسىلەن، خىتاينىڭكى ھازىرقى تەرەققىيات سەۋىيەسى، داۋا باشقا قىسىملار بولسۇن، ئامېرىكىنىڭ ياكى 60-يىللار سەۋىيەسىدە دېگەن پىكىرنى كەلتۈرۈپ، مەسىلەن، سىزنىڭ ھازىر بۇ تەتقىقات ساھەسىدىكى كۆزىتىشلىرىگە قارىغاندا، خىتاينىڭ ئىقتىسادىي ساھەسىدىن گەپلىشىش ھاجەتسىز. مەسىلەن، ھازىر ئېغىر سانائەت، خۇسۇسەن ئەسكەرىي ساھەدە خىتاينىڭ سەۋىيەسى ئامېرىكا غەربنىڭ قانچە يىللار سەۋىيەسىگە باراۋەر كېلەر، مەسىلەن؟ ئەسكىرىي جەھەتتە ئامېرىكا بىلەن سېلىشتۇرغىلى بولمايدۇ. يەنى مۇمكىنىيىتى يوق. يەنى ئۇ زاتەن ئاشۇنداق. ئىقتىساد جەھەتتە ئامېرىكا تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ ئىشلەپ چىقارغان ماللىرى بار. خىتاينىڭ بولسا خەقنىڭ تېخنولوگىيەسىنى ئۆزىگە ئېلىپ ئىشلەپ چىقارغان مال بار. تېخنولوگىيە نەچچىگە ئايرىيمىز. بىرىنچى سورت، ئىككىنچى سورت، ئۈچىنچى سورت. مىسالغا، بىرىنچى سورتلۇق تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان مال بىرىنچى سورت بولىدۇ. ئىككىنچى دەرىجە تېخنولوگىيە بىلەن ئىشلەپ چىقارغان مال ئىككىنچى سورت بولىدۇ. يەنى خىتاي يېتەرلىك تېخنولوگىيە، ئامېرىكا يۈكسەك تېخنولوگىيە. يەنى ئارىسىندىكى بۇ پەرقى بار. ئىككىنچىسى، خىتاي تاشقى مەبلەغ بىلەن، تاشقى بازار بىلەن باي بولغان. يەنى ئەمدى خىتاينىڭ قىلىدىغان ئىش ئۆزىمۇ ئىشلەپ چىقىرىش. ئۇ زامان تېخنولوگىيەگە جىقراق پۇل ئاجرىتىپ، ئۇنى ئىشلەپ چىقارماق لازىم. خىتاي ھازىر، مىسالغا، خىتاينىڭ ھازىرقى مال باھاسى ئۆسۈپ كېتىپ بارىدۇ، ئۇ بۇ ئىقتىسادى بىر چاتاق بولۇۋاتىدۇ، ئۇ بۇ. ئەمما ھېلىقى ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىپ قۇتقۇزۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما بۇ ۋاقتىنچە. تېخنولوگىيەگە مەبلەغ سالمىغۇچە خىتاينىڭ ئىشى ئۇنداق ئاسان بولمايدۇ. يەنى باشقىلىرى بىلەن نېمە قىلمايدۇ. مىسالغا، بو شىلەي دېگەن بىر تىجارىي مىنىستىرى بارتى. ئۇ دا قاقشىغان بىر گېپىنى دەپ بېرەي. ئۇ دەيدۇ، ئامېرىكىلىقلار بىر تېخنولوگىيەنى بىزگە سېتىپ بېرىدۇ، كىچىككىنە بىر نېمىنى. بىز دېگەننىڭ نەچچە مىليون ھېلىقى كوت پانتولوننى ئامېرىكىغا ساتماق مەجبۇرىيىتى. بىر ئايروپىلاننى ئېلىش ئۈچۈن دەيدۇ، بىزنىڭكى نەچچە مىڭ ئىشچىمىز قان تەرنىڭ ئىچىدە ئاران ئىشلەپ چىقارغان ئاشۇ نەچچە كېمە بىلەن ئاپىرىمىز دەيدۇ. بۇ بىر مەسىلە. يەنى خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتىكى ئەھۋال بۇ، ئەمما باشقا دۆلەتلەردىن ياخشى، توغرا. ئەمما ئامېرىكا يادا ئالدى كەلگەن دۆلەتلەر بىلەن سېلىشتۇرماق بىراز تەس. يەنە بىرسى، خىتاي دۇنيانىڭ ئىككىنچى تىجارىي دۆلىتى. ھەمدە ئىقتىسادى. پەقەت ئىشلەپچىقىرىشتا، شۇنداقلا ئىقتىسادىنىڭكى بۇ بايلىقىنى خەلق بىلەن پايلاشماق جەھەتتە ئاجىز قېلىۋاتىدۇ. يەنى نۇرغۇن بىر مەسىلىلەر بار. ئەمما بىز كۆرگەن مەسىلىلەرنى خىتاي مۇتەخەسسىسلەرمۇ كۆرەلەيدۇ. شۇنىڭ ئۇلارمۇ تۈزىتىپ مېڭىۋاتىدۇ. ئەمما بەزەندە بەلكى بىر چاتاق چىقىپ قېلىشى مۇمكىن. بولۇپمۇ ئامېرىكىدىكى بەزى تەتقىقاتچىلار شۇنى دەۋاتىدۇ. بىز ھازىر خىتاي يۈكسىلىۋاتىدۇ، قانداقمۇ قىلامىز دېمەي، خىتاي چۆكەۋاتىدۇ، قانداق قىلىمىز دەپ ئويلاش لازىم دەيدۇ. خىتاي ئىقتىسادتىن چۈگۈلۈپ كەتسە قانداق قىلىمىز؟ ئۇنىڭغا تەييارلىق بولۇش لازىم دەيدۇ. بەلكى ئۇيغۇرلار ئۈچۈنمۇ بۇ گەپ. ئوتلۇققانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. ئوتلۇق ۋەتەندىن. ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.